او گون دفترده بتردن داریخیردیق، او آج ایدیک. اوشاقلارلا تصمیم توتدوق، دوراق گئدک ناهارا. بعد بو کی پل کابلین ترافیکین رد اولدوق، یئتیشدیک پارکبانا و طبق معمول دئدی، شارژین یوخدور. سنین فرشته آراز بیلن بیزه فانوسو پیشنهاد وئردی. فانوس بیر دنه قدیمی یئر ایدی، اوسته چیخیب غذالاریمیزی سئچندن سونرا امیر آغانین بیلن بیزه لطفو وار ایدی، سالاد گتدی بیلن بیزه. سونرا بیر دنه چیپسی پنیری گتدی بو کئشینه. لاپ قدیمی بیلن بیزه گؤستریردی. یئر آلماغا گتدی، آویشه‌نین باسدیق اوستونه. سونرا سسون باسدیق، دوز و گئتدیک اوسته. سونرا بو عشقی گتدی کی، دقیقاً قدیم پیتزالارین دادین وئردی. اؤزو ده بو کئشینه. هاراجان دا چکیردیم گلیردی. اصیل و قدیمی پیتزا، یعنی بو. سونرا بیلن بیزه اصلی غذالاریمیزی گتدی کی، هم تویوقلا قارچ ساندویچی وار ایدی، هم بندری ساندویچی وار ایدی، هم چیزبرگر وار ایدی، هم رویال وار ایدی. منیمکی چیزبرگر ایدی کی، طعمی عالی ایدی. سونرا برگر خالی گتدی امیر آغا کی، تست ائله‌یک، او دا عالی. چوخ یئمه‌لی ایدی. دوردوق آیاغا کی، گئدک، حساب کیتابدا مشکلیمیز واردی. آخیردا دا بیر دنه نوستالژی بیلن بیزه کادو وئردی. گئتدیک بیر دنه قهوه ایچدیک، تا گئدک دفتره. گئدنده آراز دئییر کی، بیر دنه ده میلاد نورا باش ووراق، پیمان، قشنگ اولار. بیر دؤرده میلاد نورو ووردوق و چیخدیق، گئدک گلک دفتره ساری.